بارتي سري سلام تخير الساعة خنية كورات دقيقة لما خاطر حيزل كلمة سيني خذ كل اللي بلت أبجزنا أبدأ على كل رخوان نخل إيه حيزل كلمة سيني مالتي زي أخا زي أيام مال سلج يرلله سلج مال كم زي عينك لي بالكم كا نرو بزدي زي كمان مال كم زي غير كل ما يدك قرقرة ما يقرقر كن لا سلاجات توتوعة سلاجات خن نجارب شنو هنا كلام صغير كن كزي تاخذ تقبرها همتا ناي صار ثلاثه غزي او كلتا بارت 1 بارت 2 دول كل مجمريا ملጭ ابلكن بسامنا كل ነገር ትጽው ማለት ነው ታው እዚያ በቃ ተخيلكن ንጉሆ ክትላ على ተልخن ወይ خا ምሸት ክትርቅሳ ተልخن ማለት ነው አምዛ ገርክን አፍተን ምን ታይለውን ማለት ነው አፍቱ ብጉር ለለው ሁሉ ገጽክም ተጎርኩነ ምንም አይብለክንም ግን አፍተን ብጉር ለለውን እዚ ሽፍ ለለለውን كم زي على جرخن من ديل تجور على زي مالتي من ديل تجور على لونتن خيب لكن من خيب ردكن مالتي كأو ما تجور على مسيركن كم زي مالتي يندندو خلينا جر لجبر الخن دارو خيا متشم مالتي بزح نجر تقمر له عدماي نجر زي مسمار للكن انتني بالخن يطفئ الخن مالتي كلاي ነገር ከአትጠባሳ ይحدገክን ዝብጉር ልወጽክናራ ይጠፍኡ ሞ ጠባሳ እኮ ሒዝልክን ተኸዳ እቲ ልወልኩን እንጣጥዕ ማለትዩ ትገብረኦ ማለትዩ ከዛ በኋላ ደግሞ መቼ ሰማርኛ ሓውሰልልኩም ሳይስልላትኒ ያሰራሕተኛ ማለትዩ ምስአላው ጋዕኹ መጽየ ጸኒሐ ድብልቅ ለብለልክን ለኹ ማለትዩ ካሜራ አልጋም ስላለች ነው እንጂ ካሜራ ተጣት ነረ ቆንጆ ነረ ግን አምዚ አየርኸን በተለይ አሪኽን ድርዝ ዘይተብልኦ ማለትዩ ብቻ ግን አፍቱ ጠባሳ ለለው ግን ሀምዚ አብልክን ጽቅጥ አብልክን ቀስ ለብልክን ፍዙ ክተብለኒ ይኽን በነገራችን ላይ እንትን የሆነ እንየው ካሜራ አይድ ካሜራ እዩ እንየው ማለትዩ ፊልተር ለሆነ ነገርስ የለ ኢዲት ሪዮት خلاص ማለትዩ عيد كاميرا بفلتر يولي عيد كاميرا أيو إنيو نايم رحتي بزح تلي خوينن بي مالتي يا خام زي طق قلت له خا الراس للمسنين بي كم زي أجركن من تاي تقول أمثلكن زي سالساي معلتي كل جزء خا أنا أي بلكني مالتي كل جزء أي بلكني سالساي معلتي جن تقول أني كن اتيكا اتي نتقطع خا سالساي معلتي كتجور أني كن كل ما عدت جزء حدا جزء سي حدا قص خني رقي مالتي أفت بقول له تجني الخنسس والخن انتني تولو مالتي تايد أب زدي مالتي زي أفت تواصل لكن عري خنصات لعبر خن همز غير كن فوزو تبول أني كن مالتي بتلاقي فري للكن فري تلام حواتم بوشت نهر خننا ننجا دعلي سنستبيت بوشت مزي خنا مالتي مع رخن دينا بقى تقص ناس كلنا دي تبالا شيء يلنا العسل سميت حاسي يكون أرخن العسل سميت مسج مالتيو بتشاتاي ملي سلن مالتيو زين فوتو لسددا مالتيو زين فوتو لسددا لي أتيري أيين نأتن اشتن تخرت غير خالتن كا لخلن دارجا قسلا ولخم اللي سمالي قال من هنياتو أنا بتعمي السنجر انتن سلالي لننارا لا أتنك كم الساعة تلعلي مالتيو إنه كم غير كن انت تتولو بارتي سريخ أخن مز بارتي فورخ أخن مزينا ما أدري كراعي كفالم كن مزينا مهنياتو زي لوعلو بتشا أخري خوني مالتي بس أزياس من ما يتسأني دعارة مالتي زياس تاسر جزياس دعارة من ما يتسأني كاهم زي أجير كن كا فوتون بقى تهيك لكني بتعمي قنجو مالتي نفتو انتن للكن هم دلاب بالخ أمزي همز غير كنت صارح خنا منم راعي كفاية الرخبة الناس السنة يكشعقل